صحيتو صغار ان شاء الله راكم ملاح. انا والله غير الحمد لله راني ماماي كيما نقولوا. اليوم راني عاود وليت افيك اون فيديو خفيفه كالعاده على لي سومور دو ديزيسبوار. على بالكم الموضوع هذا تاع زارعي الياس قريب بزاف لقلبي، على خاطش هذا هو السلاح الفتاك اللي يستعملوه الخونه باش يزرعوا الياس في الشباب ديالنا ويديروا به واش يحبوا. لا بيريود اكتويل راهم يحاولوا بكل قوه باش يعاودوا يخرجوهم للشارع. مي انا جو بونس بليك سي بون، الشباب ديالنا بدا يتوعى وما يزيدوش يمشيو، سي بون. لا فيديو هذه فيها تروا بارتي، فيها واحد معرفه قديمه هاوليك احمد بن ميتور. جي في اون فيديو عليه صافي لونطون، تقدروا تشوفها في لاشين ديالي وين الى بريفو الى في دي بريفيزيون، دوك تعاودوا تسمعوهم ما نطولش. ومن بعد دوزيام بارت تاع الفيديو كاين واحد تاني ايكونوميست انا نسميه مهبول جديد. مانيش عارف واش خداه، بالك عيطوا له في التليفون ولا راهو يعطاكي في الديسكور تاع تبون دون مانيير انكرويابل، معناتها شغل دوك تشوفوا ما تشوكاو. وكي العاده على فان نهدي لكم واحد تحريشه نضحكوا شويه. اوكي خوتي، اسمعوا هذا ونكملوا. Amis auditeurs, bonjour, l'invité du direct de Radio Amal. Plaisir de recevoir ce matin M. Ahmed Ben Bitour, économiste, ancien chef du gouvernement. M. Ahmed Ben Bitour, bonjour. Bonjour. Merci d'être avec nous, c'est un grand plaisir de vous accueillir à Radio Am. Je vous remercie. Votre voix s'est faite un peu rare ces derniers mois. On vous a réentendu à la rentrée à quelques occasions, donc, notamment avec une tribune en Loatan. J'ai lu des commentaires qui disaient que vous étiez particulièrement alarmiste et que vous, en tant qu'expert, vous êtes économiste, vous devriez séparer les deux casquettes, celle de l'expert et celle de l'homme politique. Vous avez été chef du gouvernement, vous êtes membre du processus de Zeralda, une des personnalités de ce processus de l'opposition. Est-ce que vous êtes alarmiste quand vous dites que les réserves de change vont fondre avant 2020 et que l'inflation va aller à probablement trois chiffres, on va rester à 3 chiffres pour le moment. Très bien. D'abord, il faut bien considérer que ce sont des prévisions que je souhaite ne pas se réaliser pour le bien-être de mon pays, sauf qu'ils sont basés sur une analyse strictement scientifique. Je vous ai juste rappelé que je suis quand même titulaire d'une licence en sciences mathématiques appliquées, d'un diplôme d'études approfondies en calcul de probabilité statistique, d'un master in business administration MBA et d'un PhD en économie. Donc tout ceci me prépare, en plus de l'expérience dans l'entreprise, dans le gouvernement et dans les ministères. Donc tout ceci me prépare à faire des prévisions. Voilà خاوتي، دونك تو سوسي مو بريبار ا فيغ دي بريفيزيون. سي فري تسمى واحد عنده باجاج كيما هدايا خدمته يدير دي بريفيزيون. بصح سي بن بيتور هايليك اون انفلاسيون ا 4 شيفر ني با سويتابل مي ني با اكسكلو. هذه درتها في 2017، لازم ترجع وتفهم لنا وين غلط واش راطيت. اوكي خوتي، انا درت فيديو اون ديتاي على هذا الموضوع هذايا، تقدروا تشوفوها في لاشين ديالي وين جي اكسبليكي لو بور اي لو كونتر دو لا شوز. بصح هذا بن بيتور ما حبش هنايا، الى ريسيديفي en تاني en 2018 وين il a dit بليك ceux qui seront aux affaires en 2020 devront faire face aux pénuries. معناتها دوكا هذا العام هذايا الناس اللي راهم في الحكومه لازم يجيريو لي بينيري. لازم يفهمنا كيفاش ما كاش لي بينيري تانو. اسمعوا واش يقول خوتي. دقيقه برك، اسمعوا واش يقول. La bonne gouvernance, elle n'arrive pas, j'espère qu'elle va arriver, elle aura quand même des contraintes supplémentaires. C'est ça la difficulté, c'est qu'après Bouteflika, ça va être très compliqué parce que l'héritage n'est pas bon. Tout à fait, exactement. Ça vous effraie un petit peu, monsieur? Beaucoup. Parce que je ne voudrais pas créer des intentions comme ça, mais la situation qui va se trouver, c'est que lorsqu'on sera obligé de gérer des pénuries généralisées, parce qu'elles seront là, il n'y a pas de problème, à cause de notre dépendance de l'extérieur, à cause de notre pénurie en devises. On sera obligé de gérer, et les gens vont se dire, كي كانوا الجماعة كانت الحالة مليحة كي جاو هذا فسدوا علينا الأمور. C'est vers ça qu'on peut s'acheminer effectivement. Oui, mais qui كانوا الجماعة, peut-être que الجماعة ça sera toujours les mêmes. Ils seront toujours là quand il y aura les pénuries. خليهم يخلصوا. Tel que c'est parti. خليهم يخلصوا. Tel que c'est parti, ça va être les mêmes. Laisse les pays à ce moment-là concrètement. فوالا قال لك لاس لي بي ا سو مومون لا كونكريتمون شغل واش تشفى. بصح دوك هذيك لازم ترجع وتقول لنا وتفهمنا كيفاش ما كاش لي بينيري. اوكي، هذا خوتي كيما نقول لك معرفه قديمه. مي بصح لو بوت على لا فيديو هاديه سي هدايا اللي نسميها انا مهبول جديد. اوكي، راح يهضر في لاشين تاع الاوراس. اسمعوا واش يقول ومن بعد نقول لكم الكومونتير ديالي.
تعرفوه هذا اسماعيل لالماس ايكونوميست ثاني اناليست ايكونوميست الله يبارك اسمعوا واش يقول. Pour le reste, vous savez, il a encore abordé les histoires de 25 milliards de dollars dans l'agriculture. C'est une nouveauté, c'est pour la première fois dans l'histoire de l'Algérie qu'on se retrouve avec 25 milliards de dollars de production. Anna, je vais l'inviter, ou l'inviter ses conseillers, qui le conseillent très mal, hein, de revenir les déclarations de l'ancien ministre de l'Agriculture, M. Bouazgui, en 2017. L'émission Daif Sabah, le 18-09-2017, le 18 septembre 2017, Daif Sabah. L'ancien ministre de l'Agriculture a parlé de 30 milliards de dollars de production agricole, en 2017. Donc, ce n'est pas une nouveauté, l'annonce des chiffres bien gonflés, hein, les chiffres dopés. On a l'habitude d'entendre ce genre de chiffres. En 2017, vous êtes en train de nous dire que le chiffre a été avancé en 2017. 30 milliards, 5 milliards de mieux. Le 18 septembre 2019, l'émission radio algérienne chaîne 1, Daif Sabah, le ancien ministre de l'Agriculture, Bouazgui, a annoncé le chiffre de 30 milliards de dollars de production agricole. Vous pouvez aussi trouver le communiqué de l'APS le 2 février 2020. Le 2 février 2020, ils ont parlé d'une production nationale à l'agriculture de 3 482 milliards de dinars. C'est l'équivalent de 29,1 milliards de dollars. Le 2 février 2020, le communiqué de l'APS. Ça veut dire que les chiffres annoncés par Jama'a au site Bon, ce n'est pas une exclusivité, ou là, ce n'est pas la première fois qu'on entend ce genre de chiffres. Hein, c'est bien ancien. فوالا دوك سمعتوا واش قال دوك نفهمكم وين راه التضليل هذايا تاع هادو لي سوا ديزون ايكونوميست باش تشوفوا كيفاش التضليل تاع الصحه. سمعتوا واش قال ويقول باللي لي شيفر هادو ما تاع 30 مليار و25 مليار هادو ماشي جدد والرئيس هو يكذب كي قالنا باللي 25 مليار دولار تاع لاغريكولتور. اوكي دوك نسمعوا الرئيس واش يقول ونكومباريو الهضره ديالو والهضره تاع الرئيس. اسمعوا خوتي. يعني تحيه خالصه يعني هذه الجزائر اللي راه يطمح فيها كل. نو سمحوا لي خوتي سي با ايشي نعاودوا للور معليش سامحوني. اسمعوا الفلاحه دارقين ويخدموا اونوي برودكسيون انتاج وطني يساوي 25 مليار دولار لاول مره في تاريخ الجزائر بعد ما طلعت سعر البترول اللي الفلاحه جابت اكثر من البترول. أول مرة فلاحة 25 مليار دولار والبترول يدور حول 23-24 مليار دولار. سمعتوا الفرق ما بين الكلام تاع الرئيس وتاع ليكونوميست تاع الخرطي. الرئيس واش هو يقول؟ هو يقول أول مرة للفلاحة جابت أكثر من البترول. ماهوش يقول أول مرة للفلاحة جابت 25 مليار دولار. الفلاحة في الجزائر يا خوتي صافي تري لونطون راهي دير مليح. صافي تري لونطون الفلاحه في الجزائر مليحه. لو بروبليم في الجزائر سي كو لي سيركوي ولورغانيزاسيون ولي ستاتيستيك ولا ترونسبارونس الشفافيه اللي ما كاش ما عندناش كيما نقولوا نظام باش نقدروا نعرفوا كل عام واش نديروا. دونك الرئيس واش يقول؟ يقول كي هبطوا لي بري تاع البترول الفلاحه ولات تدير اكثر من البترول. الاخر واش يقول صاحبنا ليكونوميست تاع الحيط تاع الحطب او يقول بالليك الرئيس هو يكذب باسكو قالوا ديجا من قبل بلي درنا 30 مليار دو دولار و 25 مليار دو دولار. اوكي دوك نزيد نوري لكم علاش سميتو انا واحد سميتو هذا مهبول جديد. اسمعوا خوتي واش يقول هنايا على لو فينونسمون. يقول لك اسو ريتم لا هذه وقتها شا ربي وراهي لا دات مي 2020 ماهيش تبان هنا مليح سي مي صافي كيلكو موا برك. او يقول بلي اسو ريتم لا l'Algérie finira par aller au FMI. اسمعوا بفمو واش يقول. Non, on est loin de ça, et en plus de cela, on est habitué à maquiller les chiffres, donc on fait plus confiance aux chiffres donnés. Alors, et si on n'a pas de statistiques, on n'a pas de données réelles, on peut pas concevoir un plan. Donc retour probable à la planche à billets. Oui, et au financement extérieur. On a bien compris, Smaïl Almas. دونك فوالا موادمي كان يقول باللي نروحوا للفينانمون اكستيريور. اوكي اسمعوا الرئيس واش يقول دوك هنايا. هذا هو الجواب الشافي كما نقولوا. حسب الاسعار تاع النفط مرة تطلع مرة مي قاعدة براتيكمون اودلا 40 دولار
41 42 تلحق 44 تعاود تهبط 40 تعاود اون فا فير بونوم. هذا العام ممكن نديروا 24 مليار دولار كمداخل من المحروقات. بو افوار دي ريسورس ايكيفالونت 24 مليار دولار فيما يخص اللي تضاف للاحتياطات نتاعنا. on n'étouffe pas. Et c'est pour ça اللي انا رافض تماما الفكره تاع لو اف ام بنك مونديال هذه، رافضها تماما، رافض حتى الاستدانه من عند دول الصديقه ولا شقيقه، ما نستدانش، السياده تبقى كامله. دونك عندنا احتياطاتنا السنه هذه رغم. دونك فوالا خاوتي، قال لك باللي كنروحوا لافاميا والرئيس رجع له وقالها في موا دمي، رانا في موا دوت اكو تعرفوني دون 6 موا ولا نعاونوا للموضوع هذا ونشوفوا ولا 6 موا يوناني ولا نشوفوا ولا الجيري تروح لافامي ولا لا. وانا نعطيها لكم رسمي ما تروحش لالجيري لافامي، ونقدر ندير فيديو نكسبليكي علاش ما تروحش. كما قلت لكم خاوتي نكملوا بتحريشه، على خاطر هادو ما لم يهضروا هكذا دوكاتيك كيما هاد ليكونوميست. الهدف ديالهم هو الحراك يعاود لازم يرجع، اوكي. والحراك سيفري راهو يرجع، شوفوا كش راهو يرجع. رانا في حراك 3 بوان ولا قراو خير، رانا في حراك تحراك 3 بوان خيرو لي كيكينات. اسمعوا خاوتي ولا شوفوا بلوتو. دونك الحراك اللي رانا فيه هذا هو تاع لي كيكينات. فوالا يلا زيد تري بيان. فوالا هذا الحراك تاع لي كيكينات. هذا واش بقى لهم يديروا؟ راهم كيما نقولوا ما فهموش كاع منين يبداوها، ولا سويت مازال تحراك 4.0 صافات لي موستاش. هذه يا خوتي لي سومور دو ديزيسبوار ما يروحوش بعيد، والجيري ان شاء الله راهي في كيما نقولوا في دون اون بون فوا. وتحيا الرئيس ديالنا، تحيا بوصبع الازرق اللي سلكنا، وكيما نقولوا كيما كوم دابيتود l'Algérie au l'amour et à la prochaine خاوتي. السيت واب هذاك راهو يافونسي، رانا بدينا نديروا لي تيست. هاد السمانه ان شاء الله نبدا لكم اون سيري دو فيديو كيما وعدتكم على كيفاش نحلوا بعض المشاكل الكبيره في البلاد بطريقه بسيطه جدا جدا. ان شاء الله ربي يوفقني برك نقدر نديرهم ويكون يعطيني ربي الوقت. اونكور اون فوا l'Algérie au l'amour خاوتي et à la prochaine.